Ça, c'est une manière indirecte de me poser la question: est-ce que نترشح ولا ما نترشحش؟ وما نجاوبش. Exact. وما نجاوبكش، ما نجاوبكش لان avant l'heure ce n'est pas l'heure. واعتقد ان ماهوش وقتها، مازال فيه برنامج ولازم نوصلوا البرنامج تاعنا، مازال فيه زيارة تاع ولايات. À propos, si vous permettez, Monsieur le Président, vous allez continuer vos visites après Tindouf. Vous allez à Khenchela, à Tizi Ouzou, vous continuez les visites؟ اكيد، هذا برنامج تاعي، برنامج مازال فيه 5 شهور قبل الانتخابات. هل لنا أن نعرف بالتحديد الولايات التي ستزورونها خلال الفترة المتبقية؟ هو اللي اكيد خنشلة وتيسمسيلت وتيزي وزو هذه، وربما جانت، ربما يعني مازال ما حددناش من هي الأولى والثانية والثالثة، وممكن تكون فيه ولايات أخرى. أنا شخصيا صراحة عندي رغبة كبيرة باش نزور قسنطينة، راني في مدة ما رحت ليهاش وألفتها وألفوني هما الناس تاع قسنطينة، وإن شاء الله نمشي لها كذا. قسنطينة في شي، لا قسنطينة فيه باتنة، فيه تيارت، فيه.